محمد امين جوڻيجو وڏ مھربانيون اسان جي ھاڻي رڪارڊ کان پوء جنھن لاڙ ملاکڙا مڪلي رپورٽر آھي محمد امين جوڻيجو ڀليڪار ٿا ڏيون اسان جي رپورٽر محمد امين جوڻيجي صاحب کي سخت مقابلو ادا مھمان پھچي ويا ملھر. ھٿ کي پهلوان عنايت خاصخيلي ۽ رزاق شيدي. خانو شهر جي چئلينج پيو ڏئي پهلوان راهب شيدي. مقابلو ڪندو راهب شيديء کان هٿ کي عنايت. عنايت خاصخيلي رزاق شيدي. هي ملهه اکيون پٽن ٿو. اسان جو ڀلو عناصر آ. ڪنهن طرف جو محتاج ناهي. جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي. قلندر نوراني سرڪار، سمن سرڪار سڀن جو موهه. هيڏا ته پنهنجي پهلوان ڀلي جوڙي عنايت خاصخيلي ملهه اکيون پٽن ٿو. پير سائين سڪندر شاهه تمام معتبر طبيعت جو مالڪ مشتاق مڱريو اچي ٿو توهان وٽ سڀن دوستن کي منهنجي اپيل آهي ته هن کي انعام ڏيو واه خاصخيلي واه. هٿ پنهنجي پهلوان عنايت خاصخيلي ۽ رزاق شيدي. خانو شهر جي چئلينج پيو ڏئي پهلوان راهب شيدي. مقابلو ڪندو راهب شيديء کان هٿ پنهنجي عنايت. عنايت خاصخيلي رزاق شيدي. هي ملهه اکيون پٽن ٿو. اسان جو ڀلو عناصر آ. ڪنهن طرف جو محتاج ناهي. جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي. قلندر نوراني سرڪار، سمن سرڪار سڀن جو موهه. هيڏا ته پنهنجي پهلوان ڀلي جوڙي عنايت خاصخيلي ملهه اکيون پٽن ٿو. پير سائين سڪندر شاهه تمام معتبر طبيعت جو مالڪ مشتاق مڱريو اچي ٿو توهان وٽ سڀن دوستن کي منهنجي اپيل آهي ته هن کي انعام ڏيو واه خاصخيلي واه. رزاق شيدي پهلوان رزاق شيدي غلام نبي کي واڙي غلام نبي واه جي آيو آ نوجوان آ هن انقلاب آندو آ پهلواني ۾ سخت مقابلو. واه پهلوان عنايت خاصخيلي پهلوان رزاق شيدي پهلوان رزاق شيدي هيرا پهلوان دوست علي ملاح. هر چيئرمين ڪي ٽي مڱر واحد ان جو ھزار رپيا مونکي وڏي خوشي آ واحد جي ھزار جي مونکي ايڏي خوشي آ اھو ھزار کڻي مٺائي ورھائيندس تاڙي لڳي ان ھزار جي. چيئرمين صاحب واحد جو مھرباني وڏي عنايت واه. رزاق شيدي پهلوان رزاق شيدي غلام نبي کي واڙي غلام نبي واه جي آيو آ نوجوان آ هن انقلاب آندو آ پهلواني ۾ سخت مقابلو واه پهلوان عنايت خاصخيلي پهلوان رزاق شيدي پهلوان رزاق شيدي هيرا پهلوان دوست علي ملاح. هر چيئرمين ڪي ٽي مڱر واحد ان جو ھزار رپيا مونکي وڏي خوشي آ واحد جي ھزار جي مونکي ايڏي خوشي آ اھو ھزار کڻي مٺائي ورھائيندس تاڙي لڳي ان ھزار جي. چيئرمين صاحب واحد جو مھرباني وڏي عنايت واه. هٿ پنهنجي پهلوان عنايت خاصخيلي ۽ رزاق شيدي. خانو شهر جي چئلينج پيو ڏئي پهلوان راهب شيدي. مقابلو ڪندو راهب شيديء کان هٿ پنهنجي عنايت. عنايت خاصخيلي رزاق شيدي. هي ملهه اکيون پٽن ٿو. اسان جو ڀلو عناصر آ. ڪنهن طرف جو محتاج ناهي. جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي. قلندر نوراني سرڪار، سمن سرڪار. سڀن جو موهه. هيڏا ته پنهنجي پهلوان ڀلي جوڙي عنايت خاصخيلي ملهه اکيون پٽن ٿو. پير سائين سڪندر شاهه تمام معتبر طبيعت جو مالڪ مشتاق مڱريو اچي ٿو توهان وٽ سڀن دوستن کي منهنجي اپيل آهي ته هن کي انعام ڏيو واه خاصخيلي واه. واه خانو رائب. سائين پير علي حسن شاهه شخي معتبر يارن جو يار سائين پير علي حسن شاهه جيڪو اسان جي مشتاق مغيري سان ڪچهري ڪري رهيو آهي واه دوست علي ملاح ۽ پهلوان بادل مري ٻيا ويهي رهو سڀئي ويهي رهو. هڪڙو منٽ هن پهلوان اهو هي ڪير پيا وڙهن. هاڻ ڳالهه ٻڌو پهلوان. چاچا هاشم سنگهار، چاچا عبدالرحمان سنگهار ۽ پير پيرو کنگهار، محترم جناب سلطان احمد سنگهار، وڏيون مهربانيون سنگ عبدالشڪور سنگهار، عبدالرشيد سنگهار، وڏيون مهربانيون لڳايو تاڙي منهنجي مرشد لاء، لڳايو گادي نشين لاء، واڙي ببر شير امير واه، واڙي سو. مون کي ڇڏڻ ئي ناهي. جي سڀاڻي وڏو بل سائين جو اڄ ملاح خان کي گرم ڪرڻو آ. سڀاڻي ڏينهن لالو ايندو، تاري لڳي لالو سڀاڻي ايندو. سڀاڻي جو دوستو آخري ملاکڙو مزو ٿيندو سڀاڻي سڀاڻي انعامي مقابلو نه ته پئجي ويا خان بهادر شورو ۽ فوجي سڀن دوستن کي ڦٽي مل ٿيو سخت مقابلو فوجي خان بهادر شورو جي چاچڙ جي رحمه خان ضلعو ضلعو پنجاب صوبو پنجاب ۽ صوبو سنڌ ضلعو ٺٽو ۽ ضلعو رحميار خان اچي ويو منهنجو استاد مشتاق مڱريي کي سڀئي انعام ڏيو مشتاق مڱريو سهڻو ۽ معتبر واه سخت جاٺو فوجي جو اهڙا خان بهادر شورو ڇڏائي پيو پوليسو ڇڏائي آ شورو آ چاچڙ سخت مقابلو جي ڀاء سلطان سرڪار جي وڏي محنتون سلام آ سلطان. چڙهندا وري ملن جا مقابلا ٿيندا ڇاجي ڪري منهن مان سائين مان چڙهندو هڪڙو ان سان وڙهندو هڪڙو خانو ان مان چڙهندو مقابلا انهن ڇهين ملن جا ٿيندا پر ٻيا پڻ ابا خان محمد شوري جا اچڻ اڄ خان بهادر شورا ٿڪا هئا ڪير به نه ڇڏي سائين بابا اڄ توکي به ناهي ڇڏڻو مونکي ڇاجي ڪري اڄ نفل سنت سڀ گڏ پڙهڻيون آهن. شورا تو جهڙو پهلوان ڇا پيو ڪرين، ڇوڪرا آهن توکان ننڍا آهن، تون پهلوان آهين. تمام وڏا مقابلا، وار جون برساتون، ٻئي سهڻا پهلوان، هيڏا وار پهلوان هئا. اها عمل جو فيصلو ان جو فيصلو. نال ها ماني مکڻ نال ابا سائونڊ وارا ٿورا ابا ڊائوٽ جي اڳيان اچو آواز اندر گهڙي ويندو نه پري ٿيو الله جي قسم وري نڪرندو ڪونه آواز. شورو ۽ پنجابي شورو ۽ پنجابي ابا پهلوان وري به ڏس اٺ جا اٺ ميدان تي بيٺا آهن اها مهرباني ڪريو اها مهرباني ڪريو اها مهرباني ڪريو. مزو ٿيندو سڀاڻي سڀاڻي او مل. ادا پوئتي ٿو ٿو مهرباني ڪري توهان کي گذارش آهي ملاکڙي کي خراب نه ڪيو جيڪي دوست جتي بيٺا آهن انهن. پير سائين اياز شاهه سائين جون وڏيون مهربانيون سخت مقابلو پهلوان خان بهادر شورو ۽ پهلوان شير چاچڙ. پير سائين فياض شاهه، پير سائين عبدالغني شاهه سائين جون مهربانيون، پير سائين حبدار شاهه سائين جون وڏيون مهربانيون، سردار عبدالرشيد ڪرمون صاحب ڪلهه ان سان گڏ هو اڄ شايد آيو يا نه، وڏيون مهربانيون زينل ڪاتار جون، ڇوٽو بور هاڻي هاڻي زينل واري ڪاتار وا جيڏي مهربان آ پير سائين علي حسن شاهه، سخت مقابلو پهلوان خان بهادر شورو شورو ۽ پهلوان چاچڙ واه واه شورا واه. ماشاءالله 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 نه نه شورا شورا شورا. اڙي هڻ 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 آء باقر ڇڏي آيو هڻ اڙي هڻ شورا توکي قسم آ پنهنجي پير هڻيس. الله قرآن آئون هجان مسيت ۾ به ڪونه ڇڏيانس. قسم خدا جو مسيت ۾ وڃي هٿين ٻوڙيان ها. هل اڄ منهنجو دماغ ڪيڏو خراب هو. اڄ ايڏو دماغ منهنجو ڇتو ٿي ويو. هي سڀ ماڻهو هاڻي ويٺا آهن ڪرسي جا پيسا ڪڍو. ڪرسي جا پيسا ڪڍو سڀ هاڻي آيا آهيو. سڀني کي آئون ڏسان پيو منهنجو رڳو اچن پڄان ٿو. ابا هن فقير کي ڏيو. فقير کي ڏيو ۽ هاڻي اها منت پوء انشاء الله تعالي سائين اياز شاهه کي مونکي سڏ ڪر ۽ آصف منگسي مل رهيل. کي ڇڏڻو ئي ناهي ڇا سڀاڻي به وڏو بل سائين جو اڄ ملاکڙو ۾ گرم ڪرڻو آ سڀاڻي ڏينهن لالو ايندو تاري لڳي لالو سڀاڻي ايندو. سڀاڻي جو دوستو آخري ملاکڙو مزو ٿيندو سڀاڻي سڀاڻي انعامي مقابلو نه ته پئجي ويا خان بهادر شورو ۽ فوجي سڀن دوستن کي ڦٽي مل ٿيو. سخت مقابلو فوجي خان بهادر شورو جي چاچڙ جي رحمه خان ضلعو ضلعو پنجاب صوبو پنجاب ۽ صوبو سنڌ ضلعو ٺٽو ۽ ضلعو رحميار خان اچي ويو منهنجو استاد مشتاق مڱريي کي سڀئي انعام ڏيو مشتاق مڱريو سهڻو ۽ معتبر واه سخت جاٺو فوجي جو اهڙا خان بهادر شورو ڇڏائي پيو پوليسو. ڇڏائي آ شورو آ چاچڙ سخت مقابلو جي ڀاء سلطان سرگاڻي جون وڏيون محنتون سلام آ سلطان. چڙهندا وري ملن جا مقابلا ٿيندا ڇاجي ڪري منهن مان سائين مان چڙهندو هڪڙو ان سان وڙهندو هڪڙو خانو ان مان چڙهندو مقابلا انهن ڇهين ملن جا ٿيندا پر ٻيا پيلا به خان محمد شوري جا هٿان اڄ خان بهادر شورا ٿڪا هئا ڪير به نه ڇڏي سائين بابا اڄ توکي به ناهي ڇڏڻو مونکي ڇاجي ڪري اڄ نفل سنت سڀ گڏ پڙهڻيون آهن. شورا تو جهڙو پهلوان ڇا پيو ڪرين، ڇوڪرا آهن توکان ننڍا آهن، تون پهلوان آهين. تمام وڏا مقابلا، وار جون برساتون، ٻئي سهڻا پهلوان، هيڏا وار پهلوان هئا. اها عمل جو فيصلو انهي جو ان جو. پير سائين اياز شاهه سائين جون وڏيون مهربانيون، سخت مقابلو، پهلوان خان بهادر شورو ۽ پهلوان شير چاچڙ. پير سائين فياض شاهه، پير سائين عبدالغني شاهه سائين جون مهربانيون، پير سائين حبدار شاهه سائين جون وڏيون مهربانيون، سردار عبدالرشيد ڪرمون صاحب ڪلهه ان سان گڏ هو اڄ شايد آيو يا نه، وڏيون مهربانيون زينل ڪاتار جون. ڇوٽو پور هاڻي ها زينل واري ڪاتار وا جيڏ مهربان پير سائين علي حسن شاهه سخت مقابلو پهلوان خان بهادر شورو شورو ۽ پهلوان چاچڙ واه واه شورا واه. ماشاءالله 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 نه نه شورا شورا شورا. بهادر ڇڏي آيو هڻ اڙي هڻ شورا توکي قسم پنهنجي پير هڻيس. الله قرآن آئون هجان مسيت ۾ به ڪونه ڇڏيانس. قسم خدا جو مسيت ۾ وڃي اتي ٻوڙيان ها. هل اڄ منهنجو دماغ ڪيڏو خراب هو. اڄ ايڏو دماغ منهنجو ڇتو ٿي ويو. هي سڀ ماڻهو هاڻي ويٺا آهن ڪرسي جا پيسا ڪڍو. ڪرسي جا پيسا ڪڍو سڀ هاڻي آيا آهيو. سڀني کي آئون ڏسان پيو منهنجو رڳو اچن پڄان ٿو. ابا هن فقير کي ڏيو. فقير کي ڏيو ۽ هاڻي اها مهل ٿئي پوء انشاء الله تعالي سائين اياز شاهه کي مونکي سڏ ڪر ۽ آصف منگسي مل رهيل. جي سابق چيئرمين صاحب سائين قادر بخش لاکي صاحب جو پهلوان امر راشدي باڏري نياز چوکيو پهتو آهي صدر پل کان جي سائين اياز شاهه کي 1000 روپيا خصوصي انعام ڏنو آهي وڏي مهرباني وڏي نياز چوکي صاحب جو جيڪي سائين اياز شاهه تي تمام وڏو مهربان آهي. ڀريندا سوئر جي سلامي ناهيو، هي ٿاڻا ۽ گهاڻا قبولي سگهون ٿا، قبوليندا غيرن جي غلامي ناهيو. پهلوان امتحان مهراڻ پهلوان گلدستو واهي استاد خدا بخشي ٿي آ، واهڙي استاد خدا بخشي ٿي آ. چاچا تون هيڏانهن اچي ويهه هيڏانهن او چاچا او بابا سائين تون هيڏانهن اچ منهنجي گهر وڃي ويهه نه هيڏانهن اچ هيڏانهن اچ ڀلا هتان ئي اڃا هي پئي آهي نه ڪرسي خالي. رضا شيدي پهلا رضا شيدي غلام نبي کي واري غلام نبي وا جي آيو آ نوجوان آ هن انقلاب آندو آ پهلواني ۾ سخت مقابلو وا پهلواني نه خاص ڪري پهلوان رضا شيدي پهلا رضا شيدي هيرا پهلوان دوست علي ملا. هاڻي چيئرمين ڪي ٽي بندر واحد هن جو 1000 رپيا مونکي وڏي خوشي آ واحد جي 1000 جي مونکي ايڏي خوشي آ اهو 1000 کڻي مٺائي ورهائيندس تاڙي لڳي نه 1000 جي. چيئرمين سائين واحد جو مهربان واري نه اٿو. واري بادشاهه وا بادشاهه محمد صديق سمون سما سنڌ جا والي تخت ڌڻي محمد الياس سمي صاحب جون مهربانيون وزير علي ڪانڊار صاحب جون مهربانيون سخت مقابلو هٿ بجا پهلوان غلام نبي شيدي ادا ٻيا ويهي رهو ويهي رهو مهرباني ڪري ويهي رهو. تمام مهربانيون مير سر سولنگي جو توهان قدر ڪيو خدا جو قسم هي توهان. توهان جون تصويرون هن ميلي جي رڪارڊنگ ملهه پهلوان جا هي مقابلا پوري دنيا تائين. هڪڙو منٽ، هاڻ حڪم آيو آهي گادي نشين قبلا سائين پير سڪندر شاهه جو غلام نبي مان مٿي جيڪو آيو دوست علي ملاح سان وڙهندو. چاچڙ ۽ گلاري ۾ جيڪو مٿي آيو دوست علي ملاح سان مقابلو ٿيندو. واڙي واپس واحد سائين جيئي سدائين هاڻي چيئرمين اوهان. ماشاءالله. واري رحمان وا واري رحمان وا منهنجي سهڻي سيد سائين رياض شاهه آئون تمام ٿورائتو آهيان مون کي هن سيد جون سڄي زندگي مون تي مهرباني رهيون آئون ته ڇا پر منهنجا ٻچا به سيد رياض شاهه کي دعائون ڪندا وڏي مهرباني هجي انعام موڪلي 1000 رپيا. هاڻي موڪليو جناب خليفي سائين نور محمد صاحب جو بل آهي خان بهادر جو 1000 رپيا ۽ نائڪ خاصخيلي نوان جيڪو مٿي آيو مقابلو ٿيندو نائڪ خاصخيلي هاڻ مون سان سامهون منهنجو پرين. سائين جو بل 1000 رپيا. خليفي سائين نور محمد صاحب جو بل سائين اياز شاهه تي 1000 رپيا. قبلا سائين پير سائين بچل شاهه پيرال جهالو 1000 رپيا. بل ٿيو 6000 رپيا. پنج سخت مقابلو پهلوان خان بهادر شورو. ادا واحد مونکي اڌ بل ڏنو اڌ وري ڪنهن ٻئي سان پر خير اهو اڌ اڌ ڪري به 1000 پورو ڪندوس اڌ وٺي ويو آهيان باقي اڌ وري ٻئي سان هاڻي دوست علي سان هاڻي 1000 پورو ٿو رکايانس. ابا هن شيدي سان به ڪو وڙهي هن جي کير جو آئون قرضي آهيان. با اسرار ميمڻ فرائم جوئو فرائم جوئو با اسرار ميمڻ فرائم جوئو مهرباني فرائم فرائم 1000 رپيا تو تي 1000 رپيا 500 هل پوء ٺيڪ صحيح آهي شورو ۽ فوجي انهن مان جيڪو چڙهيو. ابا نصرالله اها ڪهڙي مهل آهي باقي. ويهي رهو نمبر سان وڙهو ڪوئي ڪونهي مونکي سڀ خبر آهي مونکي سڀ خبر آهي ابا ويهي رهو ٻيا پهلوان ويهي رهو خان بهادر شورو خان بهادر شورو هاڻي دوست علي ملاح ۽ منهنجو مقابلو ٿيندو. هلن پيا سخت مقابلو پهلوان بادل مري پهلوان بادل مري دوست علي ملاح پهلوان عمير شيدي ٽائيم لائي ٿيو آهي عمير شيدي کي سڀئي انعام ڏيو عمير نه وٺ عمير شيدي نه وٺي عمير واهه دوست علي واهه. پهلوان پيرا جھالو سرڪار وڏي مهربانيون پير سائين عطا شاهه سائين جون مهربانيون پير سائين مهتاب سائين جون وڏيون مهربانيون سخت مقابلو هن پير سائين امتياز شاهه پير سائين اياز شاهه پير سائين فياض شاهه پير سائين عبدالغني شاهه پير سائين وقار شاهه سردار عبدالرشيد. واري خان بهادر ڇورا خان کي سڀئي قدر ڪري انعام ڏيو ۽ خان کي پلو 10,000 رپيا او 10,000 رپيا خان شوري کي ڏيو. پهلا راشد کٽياڻ ۽ پهلا صدام حسين ملاح. واه پهلوان واه واه ري صدام واه واه ري کٽار واه کٽار هل هل کڻ کڻ گولڊي به کڻ کڻ گولڊي به کڻ کڻ مانو يار ڍڳو پير پيرا ڍڳي جو مل هزار ڍڳو پير پيرا هي توکان ڀلو آ ري نلڪو ري الله جيڪو ٿڌو پاڻي پياري ٿو. انعام ڏيو مائي ۽ گذارش آهي دوستو هي وڏي پبلڪ آهي جيڪڏهن توهين صرف 10 10 رپيا ڏيو نه ته به ملن جا الاء ڪيترا پئسا ٺهن مهرباني ڪري ته هيڏي سيء هيٺ ويو ٿورو هيٺ ويو اهو خدا کي مڃو پهلوان ان ۾ بيعزتي نه آهي توهان جي عزت آهي سيد به وڃي توهان کي قسم آهي ٻيا ويرو هيٺ ويو نصرالله نصرالله او نصرالله هيٺ ويو سيد آهي ڪجهه علم پيٽ آهي ڪجهه خيال ڪريو مهرباني ڪري ويهي رهو. سائين خاصخيلي وڌائي وار ڪيو اٿس خاصخيلي واري سلطان واه واه سلطان واه تنهنجي سلطاني کي سلام. پهلوان دادل آيو آ چئي ٿو خانو شوري کي ۽ منهنجا شيدي ڇڏي ٻين سڀني کي منهنجو چئلينج آ. چئي ٿو مل وڙهو سين مل وڙهايو هيڏا پهلا 3000 ملائي امتحان مڱڻهار ۽ پهلوان شهزادو پهلوان گولڊن. پهلوان ڇا آهي سچي نشي تي تان مل ڇو نه وڙهو. خانو شوري کي چئلينج آ راهه به شيدي جو خان بهادر شوري کي هيڏا پهلا ست گهوٽ مهندي گهوٽ اچ سنڌ سڄي جهان ڏس. پهلا راشد کڄائي پهلا دادڙو حق حق مقابلو پهلا سيد اياز شاهه پهلا حفيظ خاصخيلي خيرپور ٺٽو ۽ خيرپور. سائين بسم الله ڪجا. واه سيد واه واه ري سيد واه. ملهار ڪيا ملهه ڪيو اهي پهرين ڪم. واه پهلوان واه بجلي کي سلام خدا جو قسم آئون قسم خدا جو هن بارو سان واه ري واه واه ري سيد واه واه ري سيد اياز شاهه واه واه ري سهڻا سيد اياز شاهه بل کڻيو 6000 روپيا بل کڻيو سائين سيد اياز شاهه بخاري 6000 روپيا. برهه ماما چوکي جو 1000 ۽ قادر لاکي صاحب جو بل 1000 روپيا 500 روپيا برهه غلام مصطفيٰ چوکو 500 روپيا اسان جو هاڻ دوست پيارو يار پهتو آهي گولڊن 500 روپيا بل آ 3000 بل واري محمد هارون وا واري محمد هارون ڪمار وا وڏيون مهربانيون. خليفي سائين نور محمد صاحب جون وڏيون مهربانيون. جا پهلوان ويهرو، جا پهلوان ويهرو، ويهرو، واري پير مولا کاوا، واري پير مولا کاوا. خليفي سائين نور محمد صاحب جون وڏيون مهربانيون. انتهائي وڏيون مهربانيون. خليفي سائين نور محمد صاحب جون مهربانيون. رزاق رزاق رزاق. او گلدستو 3000 بل کڻي ويو. سائين نور محمد صاحب جون وڏيون مهربانيون، خليفي سائين جون مهربانيون، گلدستي کي انعام ڏيو، ملهار تون ملهه ڪر اڳيان، ملهار. ملهار تون ملهه ڪر اڳيان، انعام وٺ اميرن کان. انعام حق ملهار. قسم آ خدا جو هي اسان جا دوست به هن آئون سڀن ملن کي چيڪ ڪريان پر اڄ هي ماڻهو سو به ملن نه مڙيو ويرو صبح جي دوست به ۽ پهلوان غلام نبي شيدي پير سائين مهتاب سائين جون مهربانيون، پير سائين آفتاب سائين جون مهربانيون، پير سائين اياز سائين جون مهربانيون، پير سائين فياض صاحب جون مهربانيون، پير سائين حبدار سائين جون مهربانيون. حجت هوندي آهي پر ٿورو پريل پريشر ۾ آئون به ٿورو غلط ٿي ويس آئون معذرت ٿو ڪيان رزاق ملاح کان سخت مقابلو واه راشد تو خدا کي واه واه ري واه دوست علي واه ري واه ملاح پهلوان غلام نبي شيدي هر دادلا يار جي يار دادلا شيدي سدا بهار. واه پهلوان سهڻا سيد اياز شاهه منهنجو منهنجو دل جو حڪمران منهنجو جاني سيد. واه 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 پهلوان واه واه غلام نبي واه شيدي واه غلام نبي شيدي داماد مس قلندر ٿي وئي. هاڻي سائين اياز شاهه محبوب طبيعت آهي هن جون وڏيون مهربانيون. واه پهلوان واه پهلوان دوست علي ملاح غلام نبي شيدي غلام نبي شيدي وارا جاٿا اندرا ٻاهريان اوکريون مهريون ٻچيون ملڻا پاسا پٺا اڌڪ من. موت جا کوهه ڇوهاڙيون مٺايون پڪوڙا ڇولا ۽ ماء اهڙو آ جهڙو يار رسي وڃي اڌ ڪلو کير پلاء وٺي وڃو پڻس صبح پهچندو ٻارهين بجي سخت مقابلا. واه ري واه واه ري غلام نبي لڳاتار ئي لڳاتار ئي. هٿ بچي غلام نبي شيدي ۽ پهلوان دوست علي ڀلي جوڙي يڪشو پٽي ملڻ سو واه دوست علي واه ملڻ سو واه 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 دوست علي واه دوست هوشيار ٿي ان کي مار سڄو ته ملڪ ماري ڇڏيو واه واه دوست علي پٽ واه واه غلام نبي شيدي واه سنڌ جو بادشاهه پهلوان غلام نبي شيدي ۽ دوست علي ملاح واه مشتاق مڱريا تو ملاح کي ٺاهيو توکي سلام آ. هيڏانهن عنايت خاصخيلي کي به سلام آ جنهن هن ميلي جي اڳواڻي ڪئي. ها دوستن هتي وارو وارو وڏو وارو ٿيس پٽ جي پير جي لڳي واه بچي ويو بچي ويو بچي ويو لڳي توري لڳي توري ائين ڪيئن وارو ڪيو. ويرو وارو مقابلو ته فوجي ۽ صدام اسان جو يوٽيوب جو نمائندو ڀاء مير حسن سولنگي جنهن 12 مهيني هي ميلا ڀري سلام مير حسن سولنگي اچي وڃ سائين پير. جي سائين پير علي شير شاھ بادشاھ ڀلي ٽپي جو مالڪ اسان جو غلام نبي شيدي مشتاق مڱريو واه مشتاق مڱريو واه سائين جن اجرڪ پارائي ڀاء مشتاق مڱريي کي واه مشتاق مڱريو اجرڪ پارائي غلام نبي شيدي کي لڳي تاڙي لڳي تاڙي هڪڙي عزت ڪرڻ فرض آ انسان جو. مزو ٿيندو سڀاڻي مزو ٿيندو سڀاڻي لڳي تاڙي سڀاڻي وڏي پيماني تي مقرر آ غلام حسين پٺاڻ هوندو سڀاڻي مزو ٿيندو وڏي پيماني تي اچيو اسان جو دل علي بخش ملاح منهنجي دل پوٽو هني ملاح مشتاق مڱري وري دوستن کي اڄ سائين علي حسين شاهه سان گڏ دوست ان کي جڳ پارائين جي مشتاق مڱريو جي هي اسان کي عقل سکائڻ واري شخصيت مشتاق مڱريو. ويرو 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 سڀاڻي مزو ٿيندو.